ሰላም ክቡራት ሰማዕቲ ናይ ዝመደብ ዝተኸታተልቲ እግዚአብሔር ምስ ነፍሱ ወከፍኩም ይኹን ሎማዓንቲ ካብ ቃል ኣምላኽ መንግስቲ ኣምላኽ ንኸመይ ዝበልያ ወይ ንኸመይ ዝበልያ መንግስቲ ኣምላኽ ክፍሊ ንባብና ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ክኸውን እዩ ብፍላይ ድማ ካብ 1 ክሳዕ 12 ዘሎ ከንብቦ እየ መሰንበብክዎ ክንጽልይና ከምዚ ድማ ይብል ብዙሕ ህዝቢ ምስ ረኣየ ናብ ከረን ደየበ ምስ ተቐመጠ ከዓ ደቀ መዛሙርቱ ናብኡ ቀረቡ ኣፉ ኸፈተ ከምዚ እናበለ ድማ መሃሮም ብመንፈስ ድኻታት መንግስተ ሰማያት ናቶም እያ እሞ ብፁዓን እዮም ዝጉህዩ ምጽንናዕ ክረኽቡ እዮም እሞ ብፁዓን እዮም ዓቃላት ንምድሪ ክወርስዋ እዮም እሞ ብፁዓን እዮም ጽድቂ ዝጠምዩን ዝጸምኡን ክጸግቡ እዮም እሞ ብፁዓን እዮም መሓርቲ ምሕረት ክረኽቡ እዮም እሞ ብፁዓን እዮም ጽሩያት ልቢ ንኣምላኽ ክሪእዎ እዮም እሞ ብፁዓን እዮም ገበርቲ ሰላም ውልድ ኣምላኽ ክበሃሉ እዮም እሞ ብፁዓን እዮም ምንቲ ጽድቂ ዝስደዱ መንግስተ ሰማያት ናቶም እያ እሞ ብፁዓን እዮም እንተጸረፍኹምን እንተሰገጉኹምን ምእንታይ ድማ ክፉእ ዘበለ ብሓሶት እንተ ተዛረቡልኩምን ብፁዓን ኢኹም ከምኡ ከዓ ቅድሚኹም ንዝነበሩ ነቢያት ሰጊጎምዎም እዮም እሞ ኣብ ሰማያት ዓስብኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሓጐሱ ባህውን ይበልኩም ይብል ብድሕሪኡ ብዛዕባ ጨው ምድርን ብርሃን ዓለምን ከም ዝኾኑን ንሕጊ ነቢያት ክፍጽሞም ኢየሱስ ከም ዝመጸ እምበር ክስዕሮም ከም ዘይመጸ እቲ ሕጊ ተባሂሉ ዘሎ ድማ ኣተረጋግሙኡን መንፈሳዊ ሓሳባቱን ካብቲ ፈሪሳውያን ዝትርጉምዎ ፍልይ ዝበለ ከም ዝኾነ ናይቲ ሕጊ መንፈስ ከብርሃሎም ከሎ ብድሕሪኡ ንርኢ እግዚአብሔር ተመስገነ ይኹን ባር እግዚአብሔር ክዛረበና እሞ ንጸሊ እግዚአብሔር ኣቦ ነመስግነካ ክብሪ ኩሉ ብስም ኢየሱስ ክርስቶስ ንዓኻ ንበይንኻ ይኹን እዚ ቃል እዚ ሰማይን ምድርን ክሓልፍ ኣይ ክሓልፍን እሞ ኢየሱስ ክርስቶስ ነዚ ቃል ዝኽህበና ከሎ መንፈስ ናይቲ ቃል ሓሳብ ናይቲ ቃል እንታይ ምዃኑ ረኺብና ሎሚ መንፈስና ከምቲ ንሱ ዝደልዮ ኮይኑ ክርከብ ብመንፈስ ድኻታት ኮይንና ንመንግስቲ ኣምላኽ ምቕባል ክንክእል እታ መንግስቲ ኣምላኽ ትህቦ ኩሉ ህያባታ ተቐቢልና ድማ ስለ ስምካ ሓሳረ መከራ ብምጽጋብ ዓስብና ኣብ ሰማያት ዓብይ ከም ዝኸውን መንግስቲ ኣምላኽ ትህቦ ዓስቢ ኣርሒቕና ክንጥምት ሎሚ መንፈሳውያን እንኾነሉ ቃል ካብ ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ከተብርሃልና ንኹሎም ሰምዑ ድማ በዚ ሓቂ እዚ ክትረትዖም ይልምን ኣለኹ እግዚአብሔር ኣቦ ክብሪ ኩሉ ብስም ኢየሱስ ክርስቶስ ንዓኻ ይኹን ስለ ሰማዕካና ድማ ተመስገን ካብ ዘለዓለም ንዘለዓለም ተቐድስ ስምካ ይባረኽ ንኹሎም ሰማዕቲ ድማ በዚ ቃል እዚ ባርኮም ናብ ንስሓ ክመፁ ልብን ኣእምሮን ክትቦም ድማ ይልምን ካብ ዘለዓለም ንዘለዓለም ተቐድስ ስምካ ይባረኽ ኣሜን ኣብዚ ጎይታናን መድሓኒናን ኢየሱስ ክርስቶስ ነቶም ደቀ መዛሙርቱ እዩ ኣብ ከረን ተቐሚጡ ክምህሮም ጀሚሩ ዘሎ ህዝቢ እናሰዓብዎ ከም ዝመፁ ኣብቲ 4ይ ምዕራፍ ፍቕዲ 25 ተዛሪቡሎ ካብ ገሊላን ካብ 10 ዓድን ካብ ኢየሩሳሌምን ካብ ይሁዳን ካብ ማዕዶ ዮርዳኖስን ከዓ ብዙሓት ሰብ ሰዓብዎ ይዝብል ዘሎ ሕጂ ግን ብዙሕ ህዝቢ ምስ ረኣየ ዝኹሉ መፂ ዘሎ ናብ ከረን ደይቡ ምስ ደቀ መዛሙርቱ እዩ ጉዳዩ ዝገብር ዘሎ እሞ እዚ ትምህርቲ እዚ ንኹሉ ህዝቢ ኣይኮነን ነቶም ደቀ መዛሙርቲ ጥራይ እዩ እንታይ እዮም ዞም ደቀ መዛሙርቲ ወደ መዝሙር ማለት ሰዓብ ማለት እሞ እዞም ደቀ መዛሙርቲ እዚኦም ኢየሱስ ክስዕብዎ ዝወሰኑ መንፈሶም
كميو نمنقس أملاخ قبلوا أنت خوينهم بمنفس دخاتات مخانهم مسكروا له زقهايو مخانهم مسكروا له عقالات مخانهم مسكروا له صدق صميو صمو مخانهم مسكروا له محارتي كخونو خمس قبقهم مهيروا له صوريات لبي نام مخان نابو خمس قربو حبيروا له قبرت سلام كخونو كم تصوعهم نجيروا له من تصدق كسددو سدات كم زقطمهم دما سلاسمون كتصرفون زي كون السم بخوفو بحاسوت كوصولهم كم زخؤلون حبيرو اتي كغبرو زغبا كم دق مزمور متن كم ناي منغستي ابالات نايتا منفساويت عالم نايتا منغست املاخ ابالات كخونو زغبروم ممرحيتات كبهم كلهم نري اب وانجيل لوقاس شارشاي معراف كاب 10 تخلته ازي بمنفس دخاتات منغست سماياتناتهم يامو بصانيوم إلوهم زلو نعاتهم ينزوم نابو قريبهم تمرتو سمعو زلو معراف شدشته لوقاس كاب فقد 10 تخلته انتاي ديلوهم كنا دما بتورحات تخصلي ناب كرن ديبه ليت بملئتا بصلوت ناب املاخ نقيح حدره مدر مسواق حد ما اندق مزامرتو ناب صوعهم كباتاتهم حوارات للسميهم 10 تخلت حره يبل اسماتهم زرزيرو ولبو بدهريو قطر 10 سغريلنا انترينا ايو نسو دما ناب دق مزامرتنا طمته اتم دخاتات منغست املاخنا اخاتكم يامو بصانيكم يلو اتي زارو زلو نابتم دق مزامرتو عملكيتو خمس خونه ابزي حبرنال بمنتاي دخاتات ابزي ناي لوقاس اتم دخاتات طرايل زلو ناي ايكونومي دخنت دخون خون ايكونن ماتيوس ابري والله بمنفس يوم دخاتات انبر بناي دغاوي عالم بت قصرو وي بت قمتو وي بت عقنو ناي جنزب وي ناي ايكونومي دخلنت ايكونن زارب زلو بمنفس دخاتات ابتوشتم ابتلبهم ازي دخا زبل قال تحت كا يترغمي بمنفس دخاتات بمنفس تحتات كلتي احدي كما يركاهم اتبل نزبل حاتاتي اب إساياس تنبيت إساياس نزز مسل كبرهالنا زخل قال اب تنبيت إساياس معراف سوسان حدن تطقيس له ابز سوسان حدن إساياس قصر حدن كلتن انتايل له نتحطات بسرات كبسرسي اغزيابير قبي اني امو منفس اغزيابير املاخ ابلع عليلو نصبرات اللي بخزنن نمرخات حارنت نصرات كمفتح كوج لاخني كبل نريو نتحطات بسرات كبسر زبل قال اقول له اذن نتحطات بسرات كبسر الو زلو ا وانجيل لوقاس معراف 4 خيدنا خريو خلنا اتتحطات زبل اب إساياس سوسان حدن فقد حدا نتحطات الو زلو ا وانجيل لوقاس يبلال لكم معراف 4 كميلو اقربوا والله ناي لوقاس وانجيل صحفي معراف 4 درارينا اب قطري 10 شدشته جميرو زلو نابتاز عابيلنا من نازريت كا مصه من غويتانا يسوس بمعات سنبت كا خمت لمادو نابيت صلوت اتوي كنببون تنسئ مصحف نبي إساياس كاهبو زنببنا يو خفلي سوسان حدن نت مصحف انت قلعخا اذا تصحف خفلي رخبه ندخاتات كبسروم سلازقباني منفس اغزيابير ابل عليو كبل كولنري نمرخات كملس سلاز ابتن تحتات زبلو ابزي ندخاتات الو ولمو دخاتات كبل كله بمنفس تحتات مالتي سلازي بمنفس دخا رؤسو اب قدم املاخ رئواسي نا املاخ زبقع نجر كم زي بلو فليطو رؤسو واردو بتحتنا زمص مالتي امبر نا ايكونومي دخلنا زلو مالت ايكونن مزحات اقلقلتنا يزقال ابكال هايمانوت ندخاتات ناي ايكونومي ندخاتات ناي قطبا غيروم ترجموم حاسوت ملأختي كحلفو ترخيبوم
ስለዚህ ተጠንቀ ጌጋ ትርጉም ናብ ጌጋ ህይወት ናብ ጌጋ ኣመሓድራ ናብ ጌጋ ኣመለኻኽታ ዝመርሕ ስለዝኾነ እምበር እዞም ደቀ መዛሙርቲ እዚኣቶም ፀዊዕዎም ዘሎ ዝምህሮም ከዓ ዘሎ ብመንፈስ ትሑታት ብመንፈስ ድኻታት እዮም መንግስቲ ኣምላኽ ናብኣታቶም ምስ ቀረበትሲ ወንጌል መንግስቲ ኣምላኽ ምስ ተነግሮምሲ ተነስሑ ኢልዎም እዩ ራብዓይ ምዕራፍ ፍቕዲ 17 ሞ ተነሲሖም ዝመፁ እዮም መንግስቲ ኣምላኽ ንተቕርቦ ዘበለ ህያባት ንኽቕበሉሲ ካብቲ መንግስቲ ኣምላኽ ሒዛቶ ዝመፀት ብርሃናት ናይ ኣምላኽ ህያባት መንፈሳዊ ነገራት ምንም ከም ዘይብሎም ዝረኣዩ እዮም እሞ ስለዚ ብትሕትናን ብንስሓን ዝመፁ ማለት እዩ ስለዚ ንኣምላኽ ሒዝልኩም ንዝመፅእ ፀጋ ሒዝልኩም ንዝመፅእ ፅድቂ ሒዝልኩም ንዝመፅእ ብርሃን ሒዝልኩም ንዝመፅእ ሰላም ሒዝልኩም ንዝመፅእ ሓጎስ ሒዝልኩም ንዝመፅእ ምሕረት ንምቕባልሲ ልበይ ልብኹምን ትሕድዩ ኣብ መጽሓፍ ምሳሌ ነዚ ዝመስል ቃል ከብርሃልና ኣብ ምሳሌ 16 ፍቕዲ 19 ምስቶም ዑብያት ዘመተ ካብ ምክፋልሲ ምስቶም መሳኪን ደኣ ብመንፈስ ትሑት ምዃን ይሓይሽ ቅድሚያ ዘለኸ ቁፅሪ 18 ንውርደት ትዕቢት ትቕድማ ንውድቀት ከዓ ኩርዓት ምስቶም ዑብያት ዘመተ ካብ ምክፋልሲ ምስቶም መሳኪን ደኣ ብመንፈስ ትሑት ምዃን ይሓይሽ እምበኣር ኣንጻር ትዕቢት ብመንፈስ ትሑት ምዃን ብመንፈስ ትሑታት እዮም መንግስቲ ኣምላኽ ናቶም ክትከውን ክኢላ ብንስሓን ዝመፁ መንግስቲ ኣምላኽ ናይ ሰማይ መንግስቲ እያ መንግስቲ ሰማያት ናይ ሰማይ መንግስቲ እያ እሞ ስጋዊ ነገር ሒዛ ኣይኮነትን ትመፅእ ናብ መንፈስካ ዝኣቱ ብመንፈስካ ተኻፋሊ እትኾኖ መንፈሳዊ ረብሓታትን በረኸታትን ሒዛ እያ ትመፅእ መንግስቲ ኣምላኽ ወይ መንግስቲ ሰማያት እምበር ሰብ ዕቡይ እንተ ደኣ ኮይኑ ገለ ከም ዘለዎ እናቆፀረ ዝመላለስ ደኣ ኮይኑ ካብ እግዚኣብሔር ገለ ዝቕበል ኣይምሰሎ ናብ ማቴዎስ ተመሊሰ ነቲ ፅሑፍ ከንብበልኩም ወንጌል ማቴዎስ ምዕራፍ 5 ዘንበብናዮ እዚ ሓሳብ እዚ ብትኽክል እንተ ደኣ ተረዲእኩሞ ኢየሱስ ክርስቶስ ነዞም ሰባት እዚኣቶም ዝዛረቦም ዘሎ ብንስሓ ስለ ዝመፁ እዩ ኣብ ራብዓይ ምዕራፍ ፍቕዲ 16 ኢየሱስ ካብኡ ንነጀው መንግስቲ ሰማያት ቀሪባ ኣላ እሞ ተነስሑ እናበለ ክሰብኽ ጀመረ ነዚ ስብከት ሰሚዖም እዮም ሽዑ በዓል ጴጥሮስ ምስ ሓዉ እንድርያስ በዓል ያዕቆብ ዮሐንስ ሓዉ ድማ ደቂ ዘብዴዎስ መርበቦም ሓዲጎም ምግፋፍ ዓሳኦም ገዲፎም ዝሰዓብዎ ስለዚ ብንስሓ እዮም መፅኦም ስለዚ ትሑታት እዮም ዝንስሕ ኣበስኡ ዝፈልጥ በደሉ ዝርዳእ ንኣምላኽ ዝበቅዕ ህይወት ከም ዘይብሉ ንኣምላኽ ዝቐርብ ነገር ፈፂሙ ዝበቅዕ ከም ዘይብሉ ዝተረድኦ ጥራይ እዩ ብትሕትና ዝመፅእ እምበር ነዞም ሰባት ፀውዖም እዮም ነዞም ብንስሓ ዝመፁ ብመንፈስ ድኻታት ኢልዎም ዘሎ ብመንፈስ ድኻታት ምዃኖም ከመይ ጌርና ንፈልጥ ነዛ መንግስቲ እዚኣ ንኽቕበሉሲ ናብ ክርስቶስ መፅኦም ልቦም ሰይሮም ትሕት ኢሎም زعبيهم زبل كله دربيهم أنا زبلهم نجار كله أبكر ما أملاح كم تخوين سلة ترخبه بتحتنا متيوم سلازم تأخون نريهم زوجهيو كوجهيو نريهم سلازم ملكتنا يتحدى بمنفس دخان مخان تجزي أبير بقالون بوانجيلون زنجرة كانجر أبخا خمسة له فليتك وهي كم فقاد أملاح نسحا كم فقاد أملاح كتنسح كل خاي كل تعينات بهالله بزعلم زي هابتت أفيوكا شرقي أفيوكا ورقس إنكا تقوهيو وهالله وها عالم زبال اليوم جن وها عالم وها نبرت وهي سجا أيكونون قويهم وها أملاخ يوم قويهم ننسحا زبك هيوت اللوم سلازي بنسحا ناب أملاخ تمتصدويس زلني زقبر كنا بالكا نتقدي أبير حزل كان زمتص نخاي تقبل لبخا تشانا دا حديو مبار يبلا له زقوهيو انتاي متصننا كروخ بيوم ناي منفس قدس متصننا كروخ بيوم امو بصانيو زي أبهير يمسكن عقالاتي لزلو دما
إذا عقل زي حيل زي بالكاموخان مال زي كونه نجرجن እግዚአብሔር አባይ ክገብሮ ናኡ ይሓድጎ ባዕለይ ክገብሮ ስለ ዘይክእል ኢልካ ዓቕሊ ጌርካ ካብቲ እግዚአብሔር ትቅበሎ በረኸት ንምቅባል ድልው ምዃን ፈንጠርጠር ዘይምባል ርእስኻ ከተርኢ ዘይምሕሳብ በእንግሊዝኛ ሚክ ይዝብል ኢየሱስ ዓቃሊ ነይሩ ኣነ ትሑት ኣነ ለዋህ ልበይ ድማ ትሑት ሚክ ዝብል ቃል ይህበና ኢየሱስ በመንፈሱ ትሑት እዩ እግዚአብሔር በመንፈሱ ትሑት እዩ እቶም ነታ መንግስቱ ዝቅበልዋ ድማ ከምኡ ትሑታት ክኾኑ እዩ ኣምላኽ ዝጽበ ስለዚ ዝጓሃዩ ናይ ኣምላኽ ጽድቂ ናይ ኣምላኽ ሓጎስ ናይ ኣምላኽ ሰላም ስለ ዘይብሎም መንግስቲ ኣምላኽ እንታይ ሒዛ ድያ ትመጽእ መንግስቲ ኣምላኽ በመንፈስ ቅዱስ ጽድቅን ሰላምን ሓጎስን ሒዛ ትመጽእ እዚ ኣብ ሮሜ ምዕራፍ 14 ፍቅዲ 17 ክረኽቦ ንኽእል ኢና ዝጉህዩ ምጽንናዕ ክረኽቦም ኢሉ ኣቐዲመ ከም ተዛረብክዎ ዝጓህ እዚ ኣብ ካልኣይ መልእኽቲ ጳውሎስ ናብ ሰብ ቆሮንጦስ ኣብ 7ይ ምዕራፍ ጠቒስዎ ኣሎ ሰብ ቆሮንጦስ ደብዳቤ መጽሓፈሎም ጳውሎስ ብብርቱዕ ንስሓ ኣብ ቅድሚ ኣምላኽ በደሎም ተኣሚኖም ምስተነስሑ ከምዚ ኢልዎም ካልኣይ ቆሮንጦስ 7ይ ምዕራፍ ቁጽሪ 8 ከምዚ ይብል በታ ደብዳቤይ ኣጉሄኩም እኳ እንትኾንኩ ተጣዒሰ ክነሰይ ኣይጣዓስን እየ ምክንያቱ እታ ደብዳቤ እቲኣ ንግዚኡ ጥራይ እኳ እንትኾነ ከም ዘጓሃያትኩም እርኢ ኣለኹ ካባና ገለ ጉድኣት ምእንቲ ከይትረኽቡስ ከም ፍቓድ ኣምላኽ ኢኹም ዝጎሄኹም ንንስሓ ስለ ዝጎሄኹም እምበር ሕጂ ስለ ዝጎሄኹም ኣይኮንኩን ዝሕጎስ ዘለኹ ማለት ጓሂ ከም ፍቓድ ኣምላኽሲ ንምድሓን ዝኸውን ዘይትጣዓሰሉ ንስሓ የምጽእ ጓሂ ዓለም ግና ሞት እዩ ዘምጽእ ንሆ እዚ ከም ፍቓድ ኣምላኽ ዝጎሄኹምዎ ድማ ክንደይ ፀዓት ዘየምጻልኩም ክንደይ ምምጽራይ ክንደይ ምንጽርጻር ክንደይ ፍርሃት ክንደይ ናፍቆት ክንደይ ቅንዓት ክንደይ መግናሕቲ ዘየምጻልኩም ክብል ከሎ ንርኢ ጓሂ ዓለም ሞት እዩ ዘምጽእ ጓሂ ከም ፍቓድ ኣምላኽ ብመንፈስ ቅዱስ بتحتنا ناب እግዚአብሔር ልብኻ ሴርካ ክትመጽእ ከለኻ ግን ረብሓ ኣለዎ መንግስቲ ኣምላኽ ናትካ ትኸውን መንግስቲ ኣምላኽ ንብረት ጨርቂ ወርቂ ሒዛ ኣይኮነትን ትመጽእ ብመንፈስ ቅዱስ ዝርከብ መንፈሳዊ በረኸት ሒዛ ትመጽእ እግዚአብሔር ተመስገነ ይኹን ናይ መንግስቲ ኣምላኽ በረኸት ተኻፋሊ ትኸውን ማለት እዩ በኣር ብርስሓ ነዛ መንግስቲ እዚኣ ዝተቐበሉ ሰባት እዚ ጽቡቕ ወሬ ካብ ክርስቶስ ክሰምዑ ከለዉ ንርኢ ብመንፈስ ድኻታት መንግስተ ሰማያት ናቶም እያ እሞ ብፁዓን እዮም ዝጉህዩ ምጽንናዕ ክረኽቡ እዮም እሞ ብፁዓን እዮም ዓቃላት ንምድሪ ክወርስዋ እዮም እሞ ብፁዓን እዮም ኣይነይቲ ምድሪ እዛ ብሓጢኣት ተባላሽያ ብዓመፅ ብጎመፅ ዝተባላሽወት ምድሪ ኣይኮነን ጽድቂ ዝነብረላ ምድሪ እግዚአብሔር ዘመሓድራ ምድሪ ክርስቶስ ዝገዝኣ ምድሪ ኢየሱስ ክመጽእ ክምለስ እዩ ኣብዛ ምድሪ እዚኣ ኸ ከምቲ ኣብ ራእይ ዮሐንስ ምዕራፍ 10 ጠቒስዎ ዘሎ ንሽሕ ዓመት ክነግስ እዩ ኢሳይያስ 65 ከምኡ ይብል ሮሜ ምዕራፍ 8 ካብ 18 ከምኡ ይብል ክርስቶስ ክመጽእ እዩ ጽድቂ ዝነብረላ ሃገር ንጽበለና ኢሉ ቀዳማይ ጴጥሮስ ባይቕሬታ ካልኣይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 8 ክሳብ 14 ዘሎ አንብቦ ባራብዚ ንርኢ ኣለና ብፁዓን እዮም ዝብል ቃል ብግሪክ ማካሪዮስ ዝብል ሕጉሳት እዮም ብሩኻት እዮም ማለት እዩ ስለዚ እዞም ሰባት እዚኣቶም መንፈስ ቅዱስ ዝሃቦም ሓጎስን ሰላምን በረኸትን ኣለዎም ናብ ቁጽሪ 6 ንኺድ ጽድቂ ዝጠምዩን ጸምኡን ክጸግብዮም እሞ ብፁዓን እዮም መን ተምጽኦ ጽድቂ ናይ መንግስቲ ኣምላኽ እትህበካ ጽድቂ ሙሉእ ጽድቂ ብርእስኻ ተምጽኦ ጽድቂ ይኮነን ክርስቶስ በጃ ኮይኑ ደሙ ኣፍሲሱ ብደሙ ዝርከብ ጽድቂ ሮሜ ምዕራፍ 5 ቁጽሪ 8 ስጋ 10 ብደሙ ካብ ጸደቕና እዩ ዝብል ብጸጉኡ ካብ ጸደቕና እዩ ዝብል ጽድቂ ኣምላኽ ጽድቂ ርእስኻ በዓልኻ ተምጽኦ ዘይኮነስ እታ ብመስዋዕቲ ክርስቶስ ካብ ኣምላኽ ትርከብ ጽድቂ ዝጠምይዋ ክጸግቡ እዮም ጽድቂ ክህቦም እዩ ዝብል ዘሎ
بقبر خاز ما تصدقي كون بخرسوس متصدق أجن قبر صدق أنت قبرك إذا أتوا خرسوس يخيلك سلازي تمكحت زي بالصدق تقبر برس خاتمك حال زي كونه إذا أبلوك أس حلف لنا معرف عصر شمونته تحدى بقبرو زمكح تحدى جن نعين حتى محار النيلو بمنفس دخا خوينو لقزي أبهر زلم من جن حلفات بقبرو تصدقه سب صديقنا بيتو خم تملسه أبلوك أس تجاون فريساون معرف عصر شمونته تقيسوه ماله مبار صدق أميو زأمو كتاقبو يوم أمو بصعان يوم صدقي يتأمني صدقي يتأمني وشتخي صدقي يتأمني وشتخا يتأمني خي صدقكو زعقبيو سلازي إذا أبير كعقبوهم يزم زلو كعقبيو كبل كله كعقبيهم بس صدق أملاخ زي بالحريو كاله صدقي زي منيو ناي أملاخ ملعزلو صدقي بخرسوس كقبول يوم يزم زلو حراي قصري شمون تنتايل قصري شوعته محارتيلو محرت كرخبي أممو بصاني خنياتو بتي أملاخ بكريستوس ذهبهم محرت تمحيرهم يوممو محارتو خوينهم يمالالسو محارتي محرت كرخبي أممو بصاني خنياتو أبتلوك أسترعى رئينايو انت محاركم أملاخ دما كمحركم انت حركم كحدقلكم يلو سلازي زتحد قلهم سلازي خوني أملاخ زي بحال حقيقة أبسان سلازي حدا قلهم محرتك زي أبيهر سلا تقبلوا كم أمن زبدلهم سب زي بحال أبسان حقيقة كوخا محرني نعخا يقرأ زي بلو مخنيات يبلين كسع زبلو محرت زستلم أمر السبات يخونوا مالتي سلازي محرت فوتو مسوعتي كونا نيلو أبتاشعي معرف قصري عسر سلسته أنا حتى أنا برز أركان كتسو عاي مسأكون مو محرت فتو مسوات أيكونن زبل انتاي مخانو خيلتو مهارو إلو حتيات ماتيوس كم زحادة قلو أبو أملكتو تزاري بلو ماتيوس تشعي معرا مبار بدو حريو خانتايلو صوريات لبنا أملاخ كريئو إما بطان صوريات عينتي بلن صوريات لبي إذ بزلو لبي بماني سأري بدم كريستوس نلبيات ريو حبحات ياتي نتيها قبل زخل ولا حدا خمزي اللي أم مصحف مسالي تزاري بلو كريستوس قل بدمو أب لبنا زنبري أب حلنا تمزقبه كسي دمو بمنفس قدس آتيو يتري أمو لبنا يتري صوريات لبي نخول نأملاخ كريو يا مالت منفسك زي أبير وشنا يسمعنا مالتي نايك زي أبير هلونا زي أبير دور رأي منفسك وايك زي أبير صوريات لبنا أملاخ كريو يمو بصاني ومالت جن لبخاب منفس قدس مسأري أبسحاك زي أبير يقرأ مسبللكا نايك زي أبير هلونا نايك زي أبير محرت نايك زي أبير صدا نايك زي أبير سلام نايك زي أبير حقوس نايك زي أبير فقري قبل بخايف السس رومي معرف حموشته فقر أملاخ بمنفس قدس قبل لبنا سلز فسسه تاتسفا لما يتحفرين يايلو صوريات لبنا أملاخ كريو أما بصاني يميلو قبر سلام ولد أملاخ كبهالي أما بصاني اتناي سلام أملاخ بكريستوس مستعرقك سلام مس أملاخ مسكونلك سلام مس بصايكا تقبر سلام مس رأسخا تقبر سلام نخل سبت تمنى سلازي قبار سلام تخول سلام ناي سبات تمنى ناي قال يوم هايمانوتات سلام زي مني وقل طفعاتن زي مني كاب أملاخ كم زي كونه بوزي خطفلتو نايك زي أبير منفس اللو سب سلام كاب رأسو جميرو سلام نقول بيتو سلام نخل العالم سلام نخلو زمنيو زخون قبرت سلام كبهالي يوم بصاني مسبلي ما أنت تصدقي أنت زسددو منغس سماياتنا توم يامبو بصاني سلا صدقي بخريستوس سلا صدقا بأمنة سلا صدقا كساغوغو خايم مس عالم سلا زي تخيل ناي عالم منفس سلا زي بلكا كتصاررو خايمو انت صاررو خاي تجرم اذا عالم زي اناتكا سلا زي كونت عالم عمصا سلا زخونت سلازي صدق زنبره لهاجر كتورس شدت انت قطمكا اي تجرم ورخفو شم كوصول كايم زي تبهله سم سميو خايم انتاي زي وصو سلازي اي تجرم بار قبرت سلام ولد أملاخ كبهاليهم تبهالك ولد أملاخ سلازخون كأخا زساقوقها
ولد ديابلوس عمص زغبريوم ولد ديابلوس ጨካናትዮም ولد ديابلوس كفاتዮም ولد سلام غنا ولد أملاخيو እግዚአብሔር ተመስገን ይሁን በአር በሐሶት እንተዛረኩም ብጻኒኹም ከምኡ ድማ ቅድሚኹም ንዝነበሩ ነቢያት ሰጊጎሞም እሞ ኣብ ሰማያት ዓስብኹም ብዙሕ ስለ ዝኾነ ተሓጎስ ባህውን ይበልኩም በአር ኣብ ጴጥሮስ መልእኽቲ ከምኡ ኢሉ ኣብ ጴጥሮስ መልእኽቲ ኣብ ራብዓይ ምዕራፍ እንታይ ዲሉ ቀዳማይ መልእኽቲ ጴጥሮስ ስለ ክርስቶስ ስለ ክርስቲያን ምዃንካ መከራ እንተጸገብካ ኣይትሕፈር ኣብ ነገር ካልኦት ብምጽምባርካ ኃጢአት በመግባርካ መከራ ይትዝገብ ነቢያት ሐሶት ቀደም ነቶም ንሰብ እናቃባጠሩ ዝሕዙ ይናአዱ ነይሮም ቶም ሐቅ ዝዛረቡ ናብ ጽድቅ ተመለሱ ዝበሃሉ ነቢያት ግን ኩሎም ተሰዲዶም እዮም ሎሚ ሐቅ ዘይፈቱ ጽድቅ ዘይፈቱ ኃጢአት እናገበሩ ንዝንእድዎ እናገበረ ድሓና ኣለኻ ንዝብልዎ ዝእክብ ወለደ ኢና ዘለና ስለዚ ንጽድቅ ደው ንበል እንተ ተሰጎግና ድማ ካብ ነቢያት ናይ ቀዳሞት አይነ ሓይሽኒና ዝወደ ሓንኩም እግዚአብሔር ይባርኩም በመንፈስ ሃብታም ዲኻ ወይስ ድኻ መንግስቲ ኣምላኽ በመንፈስ ድኻታትን ዝኾኑ እዚ ጸጋዚ ትጅንጅኖም እግዚአብሔር ይባርኽኩም ጸጉኡ ድማ ያብዝሓልኩም በአር በመንፈስ ትሑታት ኩኑ እግዚአብሔር ትሑት ኢየሱስ ከዓ ትሑት አሜን